نہ ابا، اے کیڑھی فلم ہے؟ ابا، میں اڄ تیرے کول ہک ڳالھ کرݨ آیا وداں۔ میݙی ڳالھ اے ہیوی جو میکوں موٹر سائیکل لوڑ ہے۔ پہلی ڳالھ تے میݙی اے ہیوی۔ میں وینا پیدل کالج وینا، موٹر سائیکل تے وینا۔ میݙے سارے سنگتیں کول موٹر سائیکل ہے، کوئی تے جانا گݙی آلے ودن تے۔ ہݨ انہاں دے اڳوں جانا میں منہ لکیندا ودا ہونا۔ ہن میݙے سنگتی، میکوں ہݨ جانا مہربانی کر تے موٹر سائیکل گھنا ݙے۔ اچھا ٹھیک ہے کلیم پتر، تیݙا میٹرک دا رزلٹ آ ونڄے، تیکوں میں آکھا ہی، وعدہ کیتے موٹر سائیکل گھنا ݙیساں۔ میں اپݨے وعدے تے قائم ہاں۔ تیݙا میٹرک دا رزلٹ آ ونڄے، اگر تاں توں تھی ڳیا اچھے نمبراں نال پاس، ٹھیک تھی ڳیا، تاں تیکوں میں گھنا ݙیساں نواں 0 میٹر ہونڈا سی ڈی 70، ٹھیک تھی ڳیا۔ تے اگر خدا نہ خواستہ توں تھی ڳیا فیل، تاں تیکوں میں گھنا ݙیساں یاماہا، ٹھیک تھی ڳیا۔ نہ ابا، اے کیڑھی فلم ہے؟ میں فیل تھیساں جیڑھا نا توں میکوں یاماہا گھنا ݙیسیں تے پاس تھیساں تے میکوں سی ڈی گھنا ݙیسیں۔ سمجھ نہیں لڳا، سمجھاویں تھوڑا۔ پتر، میں تیکوں سمجھینا۔ توں اگر پاس تھیسیں تے تیکوں ہونڈا سی ڈی 70 اس واسطے گھنا ݙیساں جو تیں اوندے اتے کالج ونڄݨا ہے۔ یاراں دوستاں کول مل، کالج ہی ونڄ تے انجوائے کر۔ تے اگر توں تھی ڳیا فیل، تے تیکوں میں گھنا ݙیساں پراݨا کھٹارا یاماہا۔ او اس واسطے گھنا ݙیساں کہ تیں دودھ دا کم کرݨا ہے، تے دودھ دی گݙویاں ٻدھ کے تے ونڄݨا ہے دودھ ویچݨ واسطے، کیونکہ پڑھائی تے تیں کرݨی نہیں، سمجھ آئی ہے نا؟ اس واسطے یاماہا گھنا ݙیساں۔